ناظرین، تہاݙے علاقے اچ ایسا شہر جیڑھا کہ تحصیل کروڑی چوں آئے، اپݨی مثال آپ، نوجوان شہر، سوہݨا شہر، آزاد نظم دا بہترین لکھاری، اور اوندی ہک نظم کی حال وݙی مشہور تھئی ہے، جیں پورے پاکستان اچ ریکارڈ تروڑے او نظم، اور بہترین شہر تہاݙے ضلع دے وچ تشریف گھن آئن۔ بہترین شہر سئیں اختر نازک، تہاݙی بھرپور تالیاں دے نال۔ میں ہک نظم سݨویساں، اوندا عنوان ہے تریجھی۔ دوستو، توجہ کریسو، تمام شعراء کرام دے نظر کریساں، خصوصاً پرویز منیر صاحب دی۔ کہ توڑیں جو میں اکھیں کولوں اندھی ہامی۔ واہ واہ، واہ واہ۔ توڑیں جو میں اکھیں کولوں اندھی ہامی، جے تئیں دھیاں کول ہن میݙے، دھیاں نال میں ݙیدھی ہامی۔ آہا، واہ۔ توڑیں جو میں اکھیں کولوں اندھی ہامی، جے تئیں دھیاں کول ہن میݙے، بالکل اندھی کونا ہامی، دھیاں اکھ جو بݨ ویندیاں ہن، دھیاں نال میں ݙیدھی ہامی۔ آہا۔ دھیاں نال میں ݙیدھی ہامی، رب دا شکر کریندی ہامی، کر میں فرض ادا ٻیٹھیاں اکھیں کوں پرنام۔ ہائے، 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 ہائے۔ واہ۔ بڑی مہربانی۔ اکھیں کوں پرنا ٻیٹھی ہاں، لیکن میݙے ہاں دا ٹکڑا جیڑھا میݙی تریجھی اکھ ہے۔ واہ، واہ، واہ۔ جیڑھا میݙی تریجھی اکھ ہے، میݙی کوئی پرواہ نئیں رکھدا، آخر اوندی ٻڈھی ماء ہاں، آخر اوندی اندھی ماء ہاں۔ واہ۔ اوندے ہر کھسکار تے حسبی اللہ آہدی ہاں میں۔ واہ۔ صدقے تھیواں آ ڳئیں ٻچڑا، نہ او میݙو ݙیہدے جیوے، نہ او میکوں ولدا ݙیندے اختر نازک۔ کوئی تاں رب دا پیارا بندہ آوے، آ کے میں ٻڈھڑی تے بس اتنی منت لا ݙیوے، واہ۔ میکوں تریجھی اکھ بݨوا۔ ہائے، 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 کیا بات ہے یار، کیا بات ہے، کیا بات ہے۔ بہت اچھے یار، بہت اچھے، بہت اچھے۔ اور ٻئی وی ہک آزاد نظم، اوندا عنوان ہے 13 13۔ واہ، واہ۔ تمام شعراء کرام دی نظر کریساں۔ واہ۔ پرویز صاحب توجہ کریسو۔ بہت اچھے، ہک پیغام ہے۔ واہ۔ تے کل ہک شودی ٻڈھڑی ماء دا، 16 سالہ ہکو ٻچڑا پاݨی پچھدا۔ واہ، واہ۔ کل ہک شودی ٻڈھڑی ماء دا، 16 سالہ ہکو ٻچڑا، پنج بھیݨیں دا ہکو ویرݨ، تھلے اتوں مالک کولوں چھٹی گھن کے ملݨ۔ تھلے اتوں مالک کولوں چھٹی گھن کے ملݨ آئے، رڄ رڄ بھیݨیں مونجھ لہائی اے، ماء دے منہ تے خوشی آئی اے، بوسے ݙے ݙے آہدی رہی اے۔ صدقے تھیواں کجھ نہ تھیوی، کے تئیں توں پردیس کٹیسیں، کے تئیں اتنے بھوڳ۔ ہائے، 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 ہائے۔ کیا بات۔ کے تئیں اتنے بھوڳ بھوڳیسیں، جیویں شالا مونجھاں نہ تھی، بھیݨیں تیݙیاں سوݨیں سیسن، میں وی پورھیے روز کریساں۔ واہ۔ میں وی پورھیے روز کریساں، اللہ دا او مال اے، اللہ ٻیاں ݙیسی۔ ہائے، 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 ہائے۔ واہ۔ اللہ دا او مال اے، اللہ ٻیاں ݙیسی۔ نئیں، نئیں اماں، اصل تیکوں ڳالھ ݙساواں، اللہ بھیݙاں کونی ماریاں۔ ہائے، ہائے، ہائے۔ بہت۔ نئیں، نئیں اماں، اصل تیکوں ڳالھ ݙساواں، اللہ بھیݙاں کونی ماریاں، ساݙیاں بھیݙاں خان نے ماریاں۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے، کیا بات، کیا بات۔ ساݙیاں بھیݙاں خان نے مارین، اوندے نال کمان دے پروں جتھاں اوندے گھوڑے چردن، واہ۔ اتھاں ساݙی کجلی بھیݙ وی آئی اے۔ واہ۔ اتھاں ساݙی کجلی بھیݙ وی آئی اے، اوندے پاروں اوندی آکھ تے اوندے ٻیلی ساݙیاں بھیݙاں ماریاں ہانے، واہ۔ میکوں چاٹاں ماریاں ہانے۔ ہائے، ہائے، ہائے۔ میکوں چاٹاں ماریاں ہانے، اساں لوک غریب ہیں اماں، متاں ساکوں مار مکاون، ایں ڳالھوں پردیس ڳیا ہاں۔ واہ۔ اپݨا رقبہ 4 کنالاں، اوہو جیہاں 13 بھیݙاں۔ واہ۔ جیڑھے ویلے گھن گھنساں میں، پچھے میں پردیس چھڑیساں، پچھے۔ ہائے، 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 ہائے۔ بہت۔